اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ بھی منگلا ڈیم نے متعلق ہے، شارٹ جیا ولاگ ہوسی۔ صرف تساں کی منگلا ڈیم نی اپڈیٹ دیساں ثبوت نے نال کہ کتنا پانی رہی گیا، کتنا پانی باقی ہے، کتنا پانی چڑھیا۔ لہذا جناب، بالکل شارٹ جی ویڈیو ہوسی۔ تے باقی تفصیلی انشاءاللہ جمعے، کل جمعہ، جمعے جیہڑا انشاءاللہ مزید تفصیل تساں دساں، ہر منگلا ڈیم نی ہر طرفوں، یعنی کہ مشرق مغرب والے پاسوں وی تے جناب شمال والے پاسوں وی۔ انہاں ایریاں اپنے وچ ویڈیو بنائی کے دساں میں کتنا پانی چڑھیا، کتنا باقی ہے۔ تے لہذا جناب میرے چینل کی سبسکرائب کرو، شیئر بھی کرو، پوری مطلب ہے ویڈیو واچ کرو کہ میرا صرف واچ ٹائم گھٹ ہے، باقی سبسکرائبر پورے ہیں، تاکہ مونیٹائز ہوئے۔ مہربانی ہوسی تساں نی۔ پوری ویڈیو تکو، بلکہ جیہڑے ایڈ لگنے ہیں، ایڈ بھی پورے تکیا کرو۔ تے ایڈ چلے تے تکو تے اس نا ہی اسیں فائدہ ہونا۔ لہذا جناب انشاءاللہ میری حوصلہ افزائی کرو تے مزید انشاءاللہ اگر حوصلہ افزائی ہوسی تے پھر میں انشاءاللہ یہ سلسلہ جاری رکھساں۔ روزانہ نی بنیاد پر پانی لہنا تاں وی توڑ لہنا دساں، چڑھنے نا وی دسیا کرساں، منگلا ڈیم یعنی کشمیر نی لائف وی دساں، کشمیر نی لائف، باقی گاہے بگاہے باقی ویڈیو بھی انشاءاللہ دائیں بائیں بنایا کرساں۔ تے میرے چینل کی جناب سبسکرائب کرو، شیئر بھی کرو، لائک بھی کرو۔ تے جناب اگر کوئی مزید تساں مشورہ دینا تو او بھی جناب کمنٹس کرو، مزید مشورہ جناب دیو، مہربانی ہوسی۔ دعاواں یاد رکھو۔ السلام علیکم۔ لو جناب، بکریاں آ رہیاں نا، اج منگلا ڈیم نی تساں کی سیر کرانے آں، اپڈیٹ دسنے آں، لیکن اے جناب عاشق صاحب نا اجڑ آ رہیا، ذرا سٹارٹنگ اتھوں کرنے آں۔ اور خیر ہے؟ جلے؟ چلو، او ڈیم نی بناساں نا، ڈیم نی اپڈیٹ دیساں، ٹھیک ہے؟ پانی کتنا کری گیا؟ 8 فٹ رہنا، پکی گل ہے؟ چلو تکنے آں، آؤ تکنے آں۔ لو جناب، جلے پانی فل ہویا تے پھر انہاں دکاناں چ اچھسی، اجے او تکی کنو کتنے کو دور ہے، کوئی آنے 8 فٹ ہے۔ چلو اساں اندازہ نہیں دساں، اندازہ ہی لاساں، آؤ چلنے آں۔ لو جی، اے پانی نی پوزیشن ہے، جلے پانی فل ہویا تے جناب، اے جتھے میں تیر نا نشان لایا، اتھے اچھسی۔ 5 فٹ رہ گیا یا 6 فٹ رہ گیا، تکو گراؤنڈ بالکل ڈبی گیا۔ کہ اس تو پہلے بھی اتھے بے شمار ویڈیو میں بنائیاں نا، اندازہ لائی سکنے ہو، تساں جج کری سکنے ہو۔ ڈیم نی صورت حال اے ہے، بالکل صبح نا، اج صبح تقریباً 9 نا ٹائم ہے۔ اے صورت حال ہے جناب۔ تے ایتھے او جیہڑا نکے کی او نوالنا سی پائی، تے اج آپ نہانا پیا، جنے کہ گرمی لگی ہوئی ہے۔ واہ جی واہ۔ اے جناب ڈیم نی صورت حال ہے، بالکل ڈیم نے پانی نے کول جلے آں، اتھوں اتھے نا ویو کرساں۔ او کیا حال ہے، ٹھیک ہو؟ گرمی لگی ہوئی ہے؟ ٹھیک ہے، گرمی دور کرو، نہاؤ، غسل کرو، کوئی ٹینشن نہ کرو، پانی اتھے آسی، جتھے نہانے ہو پانی اتھے آسی بالکل۔ ایہہ گل ہے نا؟ اے تساں نے قدماں وچ اچھسی بالکل، اس ٹینکی ڈبی جاسی ماڑے حساب وچ۔ اجے تھوڑا 6، 7 فٹ، 8 فٹ رہنا، 6، 7 فٹ، 8 فٹ رہنا جی، اساں نشان لایا۔ اے تقریباً تساں جتھے نہانے ہو، اتھا پانی اچھسی، یا ادھر بھی اے، اس جگہ چ، ایتھا اچھنا ہونا۔ فل ہویا جنہاں دیہاڑیں چ، فل آلا جنہاں کتنے دیہاڑے رہسی، 2 دیہاڑے، 4 دیہاڑے، 5 دیہاڑے۔ کونی۔ اے جناب ڈیم نی صورت حال ہے، تے اے جناب مچھوا کچھ آندے آ۔ فی الحال پرسکون ماحول ہے، کوئی رولا نہیں۔ تے جناب دیکھ لو صورت حال پانی نی۔ ہاں، البتہ اے بارش لے تے پھر 8 فٹ کوئی معنی نہیں رکھنا۔ 8 فٹ پانی راتوں رات چڑھی سکنا، 6، 7 گھنٹیاں چ، کیونکہ پورے آزاد کشمیر چ بارش، کیوں جتھے 91 والا سیلاب آیا سی، الے وی یہی پوزیشن ہوئی سی، اکے دناں وچ 7، 8 فٹ یکدم آیا سی، کیونکہ انڈیا پانی چھوڑیا سی تے یکدم 7، 8 فٹ پانی آئی گیا سی۔ تو او ہلکا جیا سیلاب الے آیا سی، فلڈ آیا سی، اوور فلو جیہڑا پانی کھولی ہونے، ایمرجنسی گیٹ کھولی ہونے تے منگلا بیلے وچ، جہلم نے ایریے چ پانی، سیلاب نہ آیا سی، سیلاب نقصان بہت ہویا سی، خاص کر بیلے چ منگلا بے شمار لوگ ڈبے سن، بے شمار لوکاں دیاں زمیناں خراب ہوئیاں سن، رڑھی گئیاں سن۔ ٹھیک ہے جی۔ اوئے ہوئے ہوئے۔ او بس، یہ تے ملی پینیاں نے جی۔ ہٹ، چلو، چلو۔ اے یقین کرو کہ گھر ہوئے تے اوپرا بندہ جناب گھر نہیں اچھن دینیاں۔ اے راکھی کرنیاں کتے دی نہیں، کتے دی نہیں اے راکھی کرنیاں۔ لو جی جناب، اے ایتھا پانی فل سی، انہاں دکاناں کی پانی لا جاسی۔ تے تکو جی منجھاں نہانیاں پیاں۔ اس ڈیم نی صورتحال اج تکی کنو، سنی کنو، ٹھیک ہے جی۔ اجے نی اپڈیٹ اے ہے۔ تے باقی اس تو علاوہ بھی پرلے ایریے نی بھی بنانے آں، تکنے آں، ادھر بھی شاید جاں۔ لہذا فی الحال جناب شارٹ جی اپڈیٹ اے ہے جی، اجے نی جناب اپڈیٹ اے ہے۔ اے جناب بڑیاں بندے کی تے مطلب نیڑے نہیں اچھن دینیاں تے بڑی راکھی کرنیاں نے۔ اے جناب صورتحال ہے جناب، اے کھاڑک ایریا۔ تے کیونکہ میں کھاڑک نا اس علاقے نا میں رہائشی ہاں تے اسے ایریا نی بنانا۔ اور اگے پچھے جانے نا چانس کونی، کیونکہ پانی نی اپڈیٹ دینی ہونی ہے، اسے جگہ بہتر ہے۔ یا پرے او استاد پھکی جتھے ہونا اتھے اس نی بنائی نہیں ہے، ہن کیا پتہ اتھے ہے یا نہیں، بڑا جساں سہی اتھے۔ اتھے بھی انشاءاللہ جاساں، اس علاقے نی، اس ایریے نی بنانے آں، اپڈیٹ دینے آں، لیکن پانی تکو جی بالکل واقعی فل ہونا جڑا۔ ڈیلی 2، 3 فٹ، 1.5 فٹ چڑھنا۔ تے جناب، اے صورتحال ہے، اے گراؤنڈ سی، گراؤنڈ نی اس تو پہلاں تساں تکی چکے سو، گراؤنڈ بالکل ہی خالی سی، کلیئر سی، لیکن ہن بالکل گراؤنڈ بھرن گیا۔ پانی فی الحال ایں پرسکون ماحول چ بالکل کھلتے آ۔ تے بہرحال، او ادھروں کوئی لانچ آ رہی ہے۔ تے اے جناب کھاڑک ڈیک ہے۔ لو جی، اے دودھیاں نیاں منجھاں جا رہیاں نے، سارا کھولی کے چھوڑ دینے نے۔ تے آپیں چرسن، آپیں جناب چری کے تے شامی گھر۔ اے بھائی نہانے پے، غسل کرنے پے۔ چنگا کم کرنے نے، اتھے نہانے، ڈیم چ نہیں نہانے، کیونکہ ڈیم پانی گندا، گندے پانی چ پتہ خارش ہو جانی ہے۔ اے دودھیاں ڈیرہ جی۔